وڃ، وڃ وڃ پنهنجي ڀاء کي چئو ته ڏسان هو منهنجو ڇا ٿو بگاڙي. ٻڌايو من، منهنجو رئو ڏي، ائين نه ڪر، رئو ڏي منهنجو. درگا مون کي اهو ٻڌاء ته جڏهن توهان بابا سائين کي دانهن ڏني ته بابا سائين ڇا چيو؟ ۽ جابر جي خلاف توهان ڪهڙو قدم کنيو؟ چاڪر خان مون کي ياد آ، مون کي ياد آ ته هڪڙي ڏينهن گهر ۾ مون ويٺي ماني پئي کاڌي ۽ اچانڪ منهنجي ڀيڻ ننگي سر پيرين اگهاڙي ٻاهران رڙيون ڪندي اچي مون سامهون بيٺي. ادا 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 ڀاڄائي ادا. ڇا ٿيو آهي؟ ڀاڄائي ادا ادا. ڀاء پنهنجي ڀيڻ جي عزت تان قربان. ٻڌاء منهنجي ڀيڻ ڇا ٿيو آهي؟ ڇا ٿيو آهي؟ ادا ادا او مان رستي کان اچان رستي کان اچان پئي. مان چوانء ٿي منهنجو رستو ڇڏ، جي مان ٻيهر ادا کي دانهن ڏني نه ته هو توکي زنده ڪونه ڇڏيندو. الله! تنهنجو ڀاء مون کي زنده نه ڇڏيندو؟ ايترو توکي پنهنجي ڀاء تي ناز آ؟ وڃ، وڃ وڃ پنهنجي ڀاء کي چئو ته ڏسان هو منهنجو ڇا ٿو بگاڙي. ٻڌايو من، منهنجو رئو ڏي، ائين نه ڪر، رئو ڏي منهنجو. رئو ڏيانء؟ اگر جي نه ڏنومانء ته ڇا ڪندين؟ هل، وڃي پنهنجي ڀاء کي چئه. ڏسان ته ڪيترو ڪانڀو خان آهي. هن ڪميڻي کي ته مان زنده ڪونه ڇڏيندس. مٿو ڍڪا ٿي جو. ڇا ٿيو آ ادا، ڇا ٿيو آ؟ شهمير گهڻو ڪجهه ٿيو آ. تون اچ مون سان. هلو. سورٺ، بس ڪر، بس ڪر نه رو، بس. ڏٺي، جيڪڏهن اڄ ڇورو ولو بچي ويو نه، نئون ڄائو. ائين نه ٿئي ته ولو ڇورو ان ظالمن جي هٿ چڙهي وڃي. تون وڃ، وڃ، ڏونگر خان کي وڃي هٿ جوڙ. هاڻي جيڪڏهن ساول خان کي ڪوئي روڪي سگهي ٿو، اهو آهي ڏونگر خان، ڏونگر خان. تون وڃ، وڃ، جلدي وڃ. ها مائي ملوڪان، وڃڻو ئي پوندو. امان، جي ادا ولو پاڻ کي روڪي ها نه ته اڄ اسان اهي وقت ڏسون ئي نه ها. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.